Thank you. وای حیران سنبیل های جان پیش بگیرد که شما باشد دیاری سرخط رضا گوبندی. سرخط را همه میوان و هر مشاهد کسا سرخط را گوبندی سرخط را همه درش گرک. شاباش دیاریا دوتمان همی که زینب زین کر بود دیاری پیسان بیا سرخط را رضا گوبندی بگذارم باشه. وای جان وای باشا وای باشا سر برای گوبندی سلام. دیاری جان مام زمان مام خزر کر بود یک میلیار سر تا سر و بینه گومنده سر خاطر رضا کنان هوای گومنده مهمان دونیز کاتی وی زور پاسبان یاوا بله شما شد دیاریا شطرف دوستون دیدن کر بود دیاری 2 میلیار سر خاطر رضا دیلانه بود و زمان روشه وی زور پاس. No. Burhan kir bu diyali 1 milyar. Jibuna keyfeşe bu kuzavay dana. Vay zor spas ya bu. Can Hakari Studio. Önemli. Hadi خانم باشید. Hakari Studio گلک. دواجیان نونه بگم آخ جانه آخ جانه حیرانه. آخ جانه آخ جانه حیرانه. دیده بودن نون دانشی آخ جانه آخ جانه حیرانه. ظالمه ظلمه نگه آخ جانه آخ جانه حیرانه. قیامت بشی آخ جانه آخ جانه حیرانه. قیامت بشی آخ جانه آخ جانه حیرانه. ایوه ایوه. ایوه ایوه. برا هزارایا هزارا ودان گره ما. های هزارا برا هزارایا هزارا ودان گره ما. بله شاباش دیاریا. برای من دلال ortaya kir bu diyari 1 milyar. Jibuna keyfeşe bu kuzavay roje. Malbata büke malbata zavay. Vay malbata ortaya dana zor spas. Ara. Dur. های اوکی نجمه مته یاوا شالا باشه دشته وای. بله شاباش دیاریا. برای büke dana Havalı Yusuf. هر وقت. Kir bu diyari 1 milyar sakatı. Serhata Reza Diyanı Mevani Düniz Gadi Vay Jamra Yusuf. Hadi. یاوا دیوانه چاو گره یاوای. باش دیاری سرخاطر رضا دیلانی سرخاطر کوما میزیگه و همه میوان هر دو شاوه مقدلان جان. و اگر اسپاس محمود اسپاس خالد مقدلان سرسرا. بله شما شو دیاری جترت یک سلام تنیز کربو دیاری 500 میلیون سرخاطر رضا دیلانی وی جان. سپاس. بله لگورین خوازن لگورین خوازن دخوازی و مزنانت بیجن بس. Sat-ı khir. Ma.